پڙهان. شاهه صاحب بيت ۾ ٻڌايو ته الست بربڪم جڏهن ڪن پيوم. هائو. قالو بلا قلب سين تڏهن تت چيوم. ڪئين ويل ڪيوم ڪو وچن ويڙهي چن سين. برابر آ. نه ڪا ڪنف يڪون هئي نه ڪا هونگ نه هون. هائو. سڄڻ ان سائت ۾ ڀيٽي ڏٺو سون. مون تن تڏهان ڪون ملي ملاقات ڪئي. نه ڪا ڪنف يڪون هئي نه ڪا لڱ لحم. بنيو هو نه بت ۾ اڃا ڪين آدم. مون توهين سين سڱ اها سانيا سپرين سين. برابر. نه ڪا ڪنف يڪون هئي نه ڪا مورت ماهه. نه ڪا سڌ ثواب جي نه ڪو غرض گناهه. برابر. هيڪائي هيڪ هئي وحدانيت واهه. لکيائين لطيف چئي ڳجهه اندر ڳاهه. پوء اکين ۽ ارواح اها سانيا سپرين سين. برابر. مارئي ٻڌائي ٿي ته اوتيم پيتم جن سين سي ڪالهه ويا ڪاهي. عمر اباڻن جي ساڙيس سانباهي، لاڳاپا لاهي هتان مارو هليا. پر مٿن ٽٻڪ ٽٻڪڙائي چڪندڙا اچن، کڙيون کي ڀڪلڙيون پگهر سر پيرن. ايء وڙ ويڙهيچن مون لوڏائون لکيا. مارئي ٻڌائي ٿي ته ميٺا ڌوئي نه ماروي، پس پنهواريون چت. راڄ روئاڙي هنجون هاري هئي هتي جي هت. آيس پائر پار جو کجڻ ۽ کپت، وينگس ويڙهي چن ري ۽ مس سڻي ڪا مت. پوء سومرا سپت ڪر ته ڪوٽيان نڪري. ميٺا ڌوئي نه ماروي کلي نه کائي، عمر جي اوصاف جا ويٺي واساما ڳائي. هي جيڪي هاء سا مهندا ايندئي منهن ۾. ميٺا ڌوئي نه ماروي ٿيس ڳرڍيون وار، ستي سيئي ساريا پائر جا پنهوار. عمر اونهيان اڌار ته مور نه ويهي ماڙيين. برابر. مٺا ڌوئي نه ماروي آهيس ان اڄا. عمر جي اوصاف جو پيس ڪن پڙا. ويٺي چوئي الا ته مون تي مٽ نه موٽيا. برابر. هاڻ سانوڻ فقير جو بيت هڪڙو توکي پڙهي ٻڌايان ٿو. فقير سانوڻ خاصخيلي ٻڌل اڌ لوئي جو انگ تي اڌ ۾ گرڙ گولاڙا گاهه. مارو وڃن ملير ۽ ساري منهنجو ساهه. برابر. ننڍي ڪري نپايائون ڏيئي چوڙيليون چاهه. ڪڍ بندياڻي بند مان ڳري ٿيس ڳاهه. ڪڍ بندياڻي بند مان مري ٿيس ماهه. ڪيئن ويهان تنهنجي ڪوٽن ۾ اٿم آسرو الله. ڪيئن ويهان تنهنجي ڪوٽن ۾ ڏيان بنگلن کي باهه. الحمد لله رب العالمين الرحمٰن الرحيم مالڪ يوم الدين اهو هادي ٿيندو همراهه پوء وٺا مينهن ملير تي ئي ڀريا تڙ تلاء پوء سگهارن جو سانوڻ چئي منهنجي عدالت ڪندو الله هاڻي شرم رکندو شاهه وري مارن جو ملير ۾. برابر. اهي سانوڻ واه لغاري واه واه لغاري واه.